جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، جھوک ٹی وی دی کوشش ہوندی ہے، کوئی تہوار ہووے، کوئی وار ہووے، او خوشی دا ہووے یا کہیں وی رنگ دا ہووے، تے جھوک ٹی وی تہاݙے واسطے خوبصورت پروگرام گھن کے حاضر تھیندا ہے۔ اور اڄ اساں خصوصی پروگرام گھن کے حاضر تھئے ہیں 14 اگست دے حوالے دے نال۔ 14 دے صدقے پاکستان بݨا، 12 دے صدقے پاکستان بݨا، پنجاں دے صدقے پاکستان بݨا۔ اگر پاکستان دی اساں سٹڈی کروں، پاکستان کوں اگر اساں مطلب ݙیکھوں، تے پاکستان ہر رنگ دے وچ اہل بیت دا صدقہ ہے۔ 5، 12، 14 پاکستان دے ناں دے نال منسوب ہن۔ اور 5، 12 دے صدقے جیڑھی وی چیز بݨدی ہے، او قیامت تک رہندی ہے۔ اور ناظرین، اڄ دے پروگرام دا آغاز میں اپݨے ایں شعر دے نال کریساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ملک پاکستان ہک محنت دا ثمر ہے، اور ملک پاکستان دے بݨݨ دے موقع تے مسلماناں نے اور ایں خطے چ رہݨ والے لوگاں نے ڈھیر ساریاں قربانیاں ݙتیاں۔ اڄ ساݙے نوجوان 14 اگست دے ݙینہہ کوں یا تے کہیں دیاں دھیاں بھیݨاں کوں چھڑیندن، یا او 14 اگست والی ݙیہاڑ آوارہ گردی کریندن، غنڈہ گردی کریندن، اپݨی جان دا نقصان کریندن۔ مختلف رنگاں دے وچ اساں ݙیہدے ہیں کہ 14 اگست والی ݙیہاڑ نوجوان موٹر سائیکلاں دے اُتے خدارا، خدارا۔ 14 اگست دا مقصد اے نہیں کہ تساں 14 اگست والی ݙیہاڑ شراب پیو، تساں 14 اگست والی ݙیہاڑ عیاشی کرو، تساں 14 اگست والی ݙیہاڑ آوارہ گردی کرو، یا تساں 14 اگست والی ݙیہاڑ کہیں دی دھی بھیݨ کوں تکلیف ݙیوو۔ اگر تساں ایں ملک نال پیار کریندے وے، اگر تہاکوں ایں ملک دی قدر دا پتہ ہے، اگر تساں سمجھدے وے کہ تہاݙے اور ساݙے بزرگاں نے ملک پاکستان دے بݨݨ دے ٹائم تے قربانیاں ݙتیاں، تے ول ساکوں چاہیدا ہے کہ اساں ݙو رکعت نماز شکرانہ ادا کروں۔ ساکوں ݙو رکعت نماز شکرانہ ادا کرݨی چاہیدی ہے، تاکہ شکر ہے خدا دا کہ اللہ رب العزت نے ساکوں پیارے نبی دے صدقے، ٹھیک ہے، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اے لا الہ دی وجہ توں پاکستان بݨا ہے۔ اے وکھری ڳالھ ہے کہ انہاں سیاسی لوگاں نے، انہاں سیاسی بادشاہواں نے، کیونکہ واریاں انہاں دیاں ونڈیاں ہوئیاں، انہاں نے ملک پاکستان کوں ہر دور دے وچ لٹا ہے۔ اچھا، کیسی ڳالھ ہے کہ 72 سالاں توں سیاستداناں دا لٹیوݨ والا پاکستان اڄ وی قائم ہے اور ہمیشہ قائم رہسی۔ اور میں، کیونکہ ساݙے نال ساݙے سرائیکی وسیب دا بہت بڑا نام، میں انہاں دا شکر گزار وی ہاں کہ ہمیشہ ہر خوشی دے موقع تے، ہر موقع تے ساکوں ٹائم ݙیندے جناب۔ ساݙے سرائیکی وسیب دا سہرا، انہاں دا تعارف وی ہک شعر دے نال میں کرویساں، لیکن سب توں پہلے اڄ میکوں علامہ اقبال دا ہک شعر یاد آ ڳئے کہ خودی کو کر بلند اتنا، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ اور ساکوں وی چاہیدا ہے کہ اساں اپݨے آپ کوں ایں قابل بݨاؤں، اساں اپݨے آپ کوں اتنی ہک جرات ݙیوں، اساں ملک پاکستان دے، ساکوں فخر ہووݨا چاہیدا ہے کہ اساں پاکستانی ہیں، ساکوں فخر ہووݨا چاہیدا ہے کہ اساں اوں ملک دے رہوݨ والے ہیں کہ جیندے ملک دے بݨاوݨ والا وی مومن ہئی۔ محمد علی جناح قائد اعظم مومن ہئی اور ہک نفیس طبیعت دا شخص ہئی، ہک او انسان ہئی کہ جیکوں اللہ رب العزت نے اے توفیق ݙتی، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ اللہ رب العزت نے انعام دے وچ ملک پاکستان ݙتا، اوندا ناں قائد اعظم ہئی۔ کیا اساں قائد اعظم دے بݨائے ہوئے پاکستان دے نال اوویں محبت کریندے پئے ہیں جیویں ساݙے بزرگاں نے قربانیاں ݙتیاں، جیویں ساݙے ورکیاں نے قربانیاں ݙتیاں؟ کیا جس طریقے نال قائد اعظم نے ایں ملک پاکستان دی خاطر جدوجہد کیتی، کیا اساں اوں طریقے دے نال ایں ملک پاکستان دے نال محبت کریندے پئے ہیں؟ ناظرین، میں اڄ تمام دوستاں کوں گزارش کریساں، ہتھ ٻنھ کے گزارش کریساں، جیڑھے دوست ساݙے ایں ملک نال پیار کریندے نے، جیڑھے دوست ساݙے اپݨے خطے نال پیار کریندے نے، جیڑھے دوست ساݙے سرائیکی وسیب نال پیار کریندے نے، اور جیڑھے دوست ساݙے جھوک ٹی وی نال پیار کریندے نے، جیڑھے دوست میری ذات نال پیار کریندے نے، میں انہاں کوں ہتھ ٻنھ کے گزارش کریساں کہ خدارا، خدارا، 14 اگست مقصد عیاشی نہیں۔ 14 اگست اساں اپݨے انہاں بزرگاں کوں یاد کرݨا ہے کہ جنہاں دے خون دے قطریاں دے نال ساݙے ملک پاکستان دی دیواراں بݨیاں، ساݙے ملک پاکستان دے او ایرے تیار تھئے کہ جیڑھے اڄ پاکستان، ہک سوہݨا پاکستان، ہک پیارا پاکستان۔ تساں پوری دنیا دی مثال اگر میں ݙیواں تے پوری دنیا دے وچ اتنا ہک آزادی کتھائیں کائنی جتنی ملک پاکستان دے وچ ہے۔ اور میں ایں دعا دے نال اپݨے پروگرام کوں، کیونکہ ساݙے جیڑھے مہمان ہن انہاں نال وی اساں گفتگو کریسوں کہ سدا رہوے سلامت میرا سوہݨا ملک پاکستان۔ اللہ رب العزت انہاں کوں بد نظراں دی نظر توں محفوظ رکھے اور اللہ رب العزت انہاں بے غیرتاں دا ستیاناس کرے جیڑھے ملک پاکستان تے میلی نظر وی ݙیہدن۔ اور باقی پاکستان خوبصورت ملک ہے اور ایندی اساں وی اونویں حفاظت کریسوں جیویں قائد اعظم نے کیتی ہے۔ تے ساݙے نال جیڑھی ہستی موجود ہن، جیویں کہ میں پہلے ݙسیا کہ ریاض ارم صاحب، ریاض ارم صاحب نال ڳالھ کرݨ توں پہلے میں ایہ کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ واہ واہ۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ واہ واہ۔ میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ واہ واہ۔ تے ساݙے نال موجود ہن ریاض ارم صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں بسم اللہ، ست بسم اللہ، نو لکھ بسم اللہ، سڄݨ آون اکھیں ٹھرن۔ سائیں تہاݙی مہربانی، تہاݙی محبت ہے رضوان بھائی، تسی اتنی محبت پیار کردے ہو، انشاءاللہ میں وی تہاݙیاں خواہشاں دے مطابق ہی کوشش کرساں کہ پڑھاں۔ ماشاءاللہ، اڄ کیونکہ سب توں پہلی تاں میں ڳالھ کریساں کہ بلکہ تہاکوں سوال کریساں کہ 14 اگست ساکوں کیویں مناوݨا چاہیدا ہے؟ او کہ ساݙے سر تے قرض وطن دا ہے۔ واہ واہ۔ رضوان بھائی، اے پہلی دفعہ میں اپݨے ملک پاکستان تے اپݨے دوستاں دی نذر کریندا پیا شعر۔ ساݙے سر تے قرض وطن دا ہے، اے قرض لہاوݨا پمسی۔ کیا بات، سبحان اللہ۔ ساݙے سر تے قرض وطن دا ہے، اے قرض لہاوݨا پمسی۔ بندے بندے نوں وت ریاض ارم میرا چن سمجھاوݨا پمسی۔ بندے بندے نوں وت ریاض ارم میرا چن سمجھاوݨا پمسی۔ ڳلوں لاہ کے وردی نفرت دی۔ واہ، واہ، واہ۔ ڳلوں لاہ کے وردی نفرت دی، باݨا پیار دا پاوݨا پمسی۔ سونے دی چڑیا ملک ساݙا، اے ملک بچاوݨا پمسی۔ کیا بات ہے، اے ملک بچاوݨا پوسی۔ ناظرین، میں ہک ٻئی وی ڳالھ کریندا ونڄاں، کیونکہ ریاض ارم صاحب کولوں اساں ڈھیر سارا کلام سݨنا ہے۔ میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ تساں پروگرام کوں مکمل کوں ݙیکھسو، کیونکہ ایندے چ حالی اصل جیڑھا او ہے نا، آہدن نانگ، اصل جیڑھا کلام ہے، او پٹاری چ بند ہے، او ہݨ ساکوں سݨویسن۔ اور اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ پروگرام تساں کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، اور اے وی لکھسو کہ تہاکوں ساݙا پروگرام کیسا لڳدا ہے، جھوک ٹی وی کیسا لڳدا ہے۔ اگر تہاکوں ساݙا پروگرام پسند نہیں وی آندا تے اپݨے کمنٹس وچ ضرور لکھسو کہ تہاکوں جھوک ٹی وی دا ساکوں پروگرام پسند نہیں آیا۔ اساں کوشش کریسوں کہ اچھے توں اچھا پروگرام گھن کے حاضر تھیوں، لیکن تہاݙے کمنٹس، تہاݙی رائے ساݙے واسطے ضروری ہے۔ جی ریاض صاحب۔ شعر کہ پردیس دے وچ پردیسیاں نوں ساہ ہک ہک بھارا لڳدا ہے۔ ہائے، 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 واہ، واہ۔ پردیس دے وچ پردیسیاں نوں ساہ ہک ہک بھارا لڳدا ہے۔ پردیس دے وچ پردیسیاں نوں ساہ ہک ہک بھارا لڳدا ہے۔ جݙاں یاد وطن دی امدی ہے، وت دکھ ٻہوں سارا لڳدا ہے۔ ہائے، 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 واہ، واہ۔ جݙاں یاد وطن دی امدی ہے، وت دکھ ٻہوں سارا لڳدا ہے۔ بندہ اپݨے دیس دا اوپری جا۔ اچھا۔ بندہ اپݨے دیس دا اوپری جا وانگوں چن تے تارا لڳدا ہے۔ پچھ بے وطنی توں ریاض ارم کیݙا وطن پیارا لڳدا ہے۔ ہائے، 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 کیا بات ہے۔ پچھ بے وطنی توں ریاض ارم کیݙا وطن پیارا لڳدا ہے، تے کیݙا یار پیارا لڳدا ہے، کیݙا سوہݨا پیارا لڳدا ہے۔ جیڑھا چاچا پروگرام ݙیہدا ٻیٹھا ہے، میکوں وی ݙاڈھا پیارا لڳدا ہے۔ جی۔ واہ، واہ، واہ۔ سوہݨی پاکستان دی دھرتی، اچھا۔ سوہݨا چن تے تارا۔ کیا بات ہے۔ سوہݨی پاکستان دی دھرتی، سوہݨا چن تے تارا، اس دا ہر ہک ذرا سانوں لڳدا جان توں پیارا۔ واہ، واہ۔ سوہݨی پاکستان دی دھرتی، سوہݨا چن تے تارا، اس دا ہر ہک ذرا سانوں لڳدا جان توں پیارا۔ سوہݨے سوہݨے شہر بازار اے، سوہݨیاں سوہݨیاں ڳلیاں۔ کیا بات ہے۔ سوہݨے سوہݨے شہر بازار اے، سوہݨیاں سوہݨیاں ڳلیاں۔ سوہݨے سوہݨے شہر بازار اے، سوہݨیاں سوہݨیاں ڳلیاں۔ سوہݨے سوہݨے باغ بغیچے، سوہݨیاں ہن پھل کلیاں۔ کیا بات ہے۔ سوہݨے سوہݨے باغ بغیچے، سوہݨیاں ہن پھل کلیاں۔ ساݙے اتے قائد اعظم دا احسان ہے بھارا۔ کیا بات ہے۔ ساݙے اتے قائد اعظم دا احسان ہے بھارا۔ اس دا ہر ہک ذرہ سانوں لڳدا جان توں پیارا۔ سارا سندھ پنجاب تے سوہݨا نال بلوچستان ہے۔ اچھا۔ سارا سندھ پنجاب تے سوہݨا نال بلوچستان ہے۔ سوہݨی دھرتی، اڳدیاں فصلاں، سوہݨا تھل دامان ہے۔ کیا بات ہے۔ سوہݨی دھرتی، اڳدیاں فصلاں، سوہݨا تھل دامان ہے۔ پنجتن پاک دے صدقے، پنجتن پاک دے صدقے رب دی رحمت دا لشکارا۔ کیا بات ہے، کیا بات۔ پنجتن پاک دے صدقے رب دی رحمت دا لشکارا، اس دا ہر ہک ذرہ سانوں لڳدا جان توں پیارا۔ گلگت بلتستان اساݙا، وادی کشمیر۔ اچھا۔ گلگت بلتستان اساݙا، وادی کشمیر، جموں و کشمیر اساݙے خواباں دی تعبیر۔ کیا بات ہے۔ گلگت بلتستان اساݙا، وادی کشمیر، جموں و کشمیر اساݙے خواباں دی تعبیر۔ جموں و کشمیر اساݙے خواباں دی تعبیر۔ دشمن ساݙا انشاءاللہ۔ اچھا۔ دشمن ساݙا انشاءاللہ ہوسی پارا پارا۔ دشمن ساݙا انشاءاللہ ہوسی پارا پارا۔ اس دا ہر ہک ذرہ سانوں لڳدا جان توں پیارا۔ واہ واہ۔ سوہݨی پاکستان دی دھرتی، سوہݨا چن تے تارا۔ روہ روہی دیاں مست بہاراں، اچھا۔ مستی ڈھیر وکھاون۔ کیا بات۔ روہ روہی دیاں مست بہاراں، مستی ڈھیر وکھاون۔ کاف وچوں اتھ پریاں سڄݨو آݨ دھمالاں پاون۔ کیا بات۔ کاف وچوں اتھ پریاں سڄݨو آݨ دھمالاں پاون۔ جیوے جیوے شالا جیوے ساݙی اکھ دا تارا۔ کیا بات۔ جیوے جیوے شالا جیوے ساݙی اکھ دا تارا۔ اس دا ہر ہک ذرہ سانوں لڳدا جان توں پیارا۔ سونے دی چڑیا ملک اساݙا دنیا وچ مشہور ہے۔ اچھا۔ سونے دی چڑیا ملک اساݙا دنیا وچ مشہور ہے۔ ارم اساݙے وطن دے بندے رکھدے عقل شعور ہے۔ کیا بات۔ سونے دی چڑیا ملک اساݙا دنیا وچ مشہور ہے۔ ارم اساݙے وطن دے بندے رکھدے عقل شعور ہے۔ دنیا اندر دنیا والو سبز نشان ہمارا۔ آہا۔ دنیا اندر دنیا والو سبز نشان ہمارا۔ اس دا ہر ہک ذرہ سانوں لڳدا جان توں پیارا۔ سوہݨی پاکستان دی دھرتی، سوہݨا چن تے تارا۔ اس دا ہر ہک ذرہ سانوں لڳدا جان توں پیارا۔ رضوان بھائی، اس خوشی دے موقع تے سوہݨے پاکستان، سوہݨی دھرتی دی محبت نال میں اپݨے ہم وطناں نوں، میں اس دیش دے دوستاں نوں، بزرگاں نوں، بچیاں نوں، اپݨیاں بھیݨاں بچے سب ہکو پیغام ݙیساں لالا۔ او ہے کہ بغیر مقصد نہ سڄݨو لڑیے۔ اچھا، بغیر مقصد نہ سڄݨو لڑیے۔ بغیر مقصد نہ سڄݨو لڑیے، نہ شکوے ٻہہ کے کسے دے کریے۔ کیا بات ہے۔ بغیر مقصد نہ سڄݨو لڑیے، نہ شکوے ٻہہ کے کسے دے کریے۔ تفرقہ بازی توں کنی کر کے خدا دی رسی نوں گھٹ کے پھڑیے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہدے نال ہی میں اجازت چاہساں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی، ریاض ارم صاحب۔ آخر دے وچ ہک میں مٹھا جیہا، پیارا جیہا، عادت دے مطابق، کیونکہ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین تہاݙے نال بڑی ساری محبت کریندے ہن اور اکثر کمنٹساں دے وچ تہاݙے واسطے بڑیاں دعاواں آئیاں پئیاں ہوندیاں ہن۔ آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا فرمیسو؟ بس میری ایہا گزارش ہوسی کہ اپݨی اولاد تے، اپݨے بچیاں تے توجہ ݙیون، انہاں نوں تعلیم دلواون، انہاں دی اچھی تربیت کرن، سوہݨے پاکستان دی خاطر دن رات محنت کرن، دل دے بغض عداوت مٹا کے ہک ݙوجھے نال محبت تے پیار نال رہن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور ساݙے نال موجود ہن جناب ریاض ارم صاحب، میں تہاݙا اپݨا خادم رضوان حسین، اور ساݙی کوشش ہوندی ہے کہ اساں کوئی وی موقع ضائع نہ کروں، اپݨے ناظرین واسطے خوبصورت پروگرام گھن کے حاضر تھیوں۔ اور اڄ دے اے پروگرام، کیونکہ خصوصی پروگرام 14 اگست دے حوالے دے نال گھن کے حاضر تھئے ہاسے، اور ایں شعر دے نال میں وی تہاݙے کول اجازت چاہساں۔ اور جناب ریاض ارم صاحب دا میں ہک دفعہ ول تھورائت ہاں، انہاں دی محبتاں دا بے حد شکریہ کہ انہاں نے ہمیشہ محبتاں ونڈیاں۔ ناظرین، میں ݙو ڳالھیں کریساں اور اوں توں بعد ہک شعر سݨوا کے اجازت چاہساں کہ زندگی دے وچ ݙو چیزاں کݙاہݨ وی ونڈݨ دے نال کھٹدیاں نے۔ ہک محبت، تساں جتنی دنیا نال محبت کریسو، جتنی تساں لوگاں دے نال محبت کریسو، یقیناً اوندے متبادل دے وچ تہاکوں عزت ملسی۔ اور ݙوجھا، اللہ دی راہ دی خاطر اساں جتنا کجھ وی ونڈینے ہیں، او کݙاہݨ وی کھٹدا نہیں، کیونکہ اللہ رب العزت دا قرآن پاک دے وچ ارشاد ہے کہ جیڑھا شخص میرے ناں تے 1 روپے ݙیندا ہے، میں اوکوں 10 دنیا تے ݙینا، 70 آخرت ݙینا۔ اگر 1 روپے ݙیوݨ دے نال ساکوں 9 روپے اضافی ملدن اور 70 آخرت وچ ملدن، تاں کیڑھا میرے خیال ہے سستا سودا ہے۔ تے کوشش کیتی کرو، اپݨے ارد گرد اپݨے دوستاں دے نال محبت اور حسن اخلاق اچھا رکھا کرو، اور اوں توں بعد کوشش کیتی کرو کہ یتیم اور بیوہ اور انہاں مسکیناں دے سر تے ہتھ رکھا کرو جنہاں دا خدا توں سوا کوئی کائنی۔ یقیناً ایندا اجر نہ میں تہاکوں ݙے سڳداں، نہ کوئی ٻیا تہاکوں ݙے سڳدا ہے۔ ایندا اجر صرف تہاکوں خدا دی ذات ݙے سڳدی ہے۔ تے ناظرین، ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لڳسن۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپݨے خادم کوں ݙیسو اجازت، اپݨیاں مٹھیاں تے سوہݨیاں دعاواں چ یاد رکھیسو۔ اور ناظرین، اے وی میں ݙسیندا ونڄاں، کمنٹس وچ ضرور لکھسو کہ ساݙا پروگرام تساں کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، تہاکوں پروگرام کیسا لڳدا ہے، کیونکہ ساکوں انتظار ہوندی ہے تہاݙے کمنٹس دی۔ جھوک ٹی وی اتنی ساری محنت کریندا پیا ہے، تھوڑے وسائل دے باوجود وی تہاݙے واسطے نامور لوگاں کوں گھن کے حاضر تھیندا ہے۔ تے ناظرین، اتنی ضرور کوشش کیتی کرو، اپݨے سرائیکی ہووݨ دا، اپݨے پاکستانی ہووݨ دا، اپݨے دھرتی نال اور اپݨی ماں ٻولی نال پیار کرݨ دا ثبوت ہے کہ ساݙے پروگراماں کوں شیئر کیتا کرو، لائک اور کمنٹس کیتا کرو، اور کوشش کیتی کرو کہ ساݙے نال محبتاں دا ورتاوا کیتا کرو۔ اور او ٹلی جیڑھی ہوندی نا ٹلی، اونکوں ضرور کھڑکاوݨا ہے۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔